اتفرج على المشهد ده وقول لي سمعت ايه. Allez, t'as toujours de bonnes idées. Aide-moi à trouver une cachette. ها سمعت ايه؟ توجور بون. عاوز تسمع تاني؟ Allez, t'as toujours de bonnes idées. Aide-moi à trouver une cachette. Allez, t'as toujours de bonnes idées. Aide-moi à trouver une cachette. تعالى اقول لك ليه الفرنسيين بينطقهم كده. اولا تعالى نقسم الجمله دي لجزئين. اول جزء t'as toujours de bonnes idées. تا هو هنا متقسم لجزئين، التو والا. هنا فيرب avoir زي ما احنا عارفين اللي هو tu as. لا احنا بنضمهم على بعض فبقول تا. سهله جدا صح؟ حلو قوي. t'as toujours de bonnes idées. وهنا البون اخرها اس واول ايدي اولها اي، فبعمل كده لا ليزون انتر لي دو، فبقول كده تاني بونز ايدي، فبقول كده تاني تا توجور دو بونز ايدي. عندنا في الجزء الثاني بقول ايد موا تروفي اون كاشيت. اول جزء معانا اد الا بلس اي كومن انجلي زي الانجليزي بالظبط، وعندنا الاو هنا ما بتتنطقش، بقول ايد موا. طب تعال نسمع كده تاني. Allez, t'as toujours de bonnes idées. Aide-moi à trouver une cachette. طب تعال نسمع ونقلد. Allez, t'as toujours de bonnes idées. Aide-moi à trouver une cachette. Allez, t'as toujours de bonnes idées. Aide-moi à trouver une cachette. ما تنساش تعمل فولو.